بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی۔ چکی بلوچانی، ما چکی بلوچانی، چکی بلوچانی، ما چکی بلوچانی۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگندے کہ ای بلوچے خلق، قبیلہ، بولی، مذہب و ایلو فرق آتیان کشنگ نا جہد کرور و بلوچ بیرہ بلوچ جوڑ کننگ نا جہد اٹی اوار مروٹ۔ کنے بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا سوگندے کہ ریاست نا ہمو ادارہ غاک، یعنی ایف سی، آرمی و شیف ئنا ادارہ غاک، ہرافک بلوچ راجی مچی اٹ شہید مروکا بلوچ باتی تا خون اٹی اوار مسنو، ای ہمو ادارہ تیان تینا دوتے کشوٹ و ہر ہمو بلوچ کہ ہرانا سیالی دا ادارہ تون مس، ای اوفتیان چاگڑدی سیالی ءِ ختم کروٹ۔ پرتو پہ گوشگا دگہ گپ ہم زیادہ ہی نیست، صرف ہمشی گوشگا۔ بلوچ نسل کشی کرکیسہ اخس دا وخت نائے۔ کرکیسہ اخس دا وخت نائے۔ بلے مئے سئیں شہید کہ ہنو نصیر بوتا، ہمدان بوتا یا اصغر بوتا، آہاں چہ یکے مئے اسٹیج ءِ مردم نہ بوتا، بلے مرچی سئینانی نام مئے دلایاں او سئیں نمیراناں۔ جہدانی تہا قومانی سرا اے مرحلہ کاینت، بلے ہما جہد کامیاب بی کہ سوبمند بی کہ آودا کہ لس مخلوق کہ پاد کئے او آ جہد ءِ ہمراہ داری ءَ کن۔ اینو کنے مخلوق شغان ایتک کہ نا ادنا بروری نا ورنا کہ ارے مختلف شوق آتے ٹی کہ ارے تینا زندگی ءِ ضائع کننگو۔ ای اینو پاوہ تہ کہ ببو بدا مجمع ءِ، اینو شال انا ہر کنڈ انا مخلوق داڑے موجود ءِ۔ او بلوچستان نا ارا ارا کلی کلی آ ہنار، ولے اینو نمے خبر ءِ کنے انتئے فخر ءِ؟ انتئے کہ راجی مچی نا کاروان نا تفوک انگا بندغ اسہ لس مخلوق اس ئس، اسہ چنا اس ئس، اسہ خوانندہ اس ئس، اسہ اسکول نا ٹیچر اس ئس۔ مطلب دا تحریک داسہ کل بلوچ ئنا تحریک ءِ۔